السلام علیکم دوستو، میں ملک لیاقت تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ملاݨا ولاگر۔ سب کنے پہلے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو تے ول کرݨے مزیدار ویڈیو تے ولاگ شروع۔ تے اساں اتھاں کر یونیورسٹی دے وچ ودے ہاسے، سویرے سویرے نال آئے ہیں۔ پہلا لیکچر ہی ساݙا سائیکالوجی دا، او گھدے سے، ہݨ لیکچر دے وچوں فری تھئے تے ہݨ ول یونیورسٹی دے وچ ہے اڄ جناح آڈیٹوریم دے وچ میلاد شریف۔ اساں ویندے پئے ہاسے اُݙے میلاد شریف سݨݨ، تے اساں ہݨ ڄلدے پئے میلاد شریف وی سݨدے ہیں تے تہاݙے نال جیڑھا نا شیئر وی کرینے ہیں جناح آڈیٹوریم دا، تہاکوں ماحول ݙکھینے ہیں، سارا کجھ اتھاں کر ݙکھینے ہیں۔ تے ٻاہر ڄلدے پئے ہیں۔ فی الحال اساں کھڑے ہاسے اپݨے ڈیپارٹمنٹ دے وچ، ہݨ اتھوں کر ٻاہر ڄلدے پئے ہیں تے تہاکوں ڈیپارٹمنٹ دا جیڑھا نا او وی ماحول چیک کروینے ہیں تے ول اڳتے روانہ تھینے ہیں۔ ہݨ اتھائیں کر ڄل کے تہاݙے نال ول شیئر کرینے ہیں، اساں میلاد وی سݨدے ہیں، تہاکوں ماحول وی ݙکھینے ہیں جناح آڈیٹوریم دا۔ اے ہے ساݙے ڈیپارٹمنٹ دا جیڑھا ہے نا ماحول۔ اے میرا دوست کھڑے تھیا انہاں کالا۔ تے اے فی الحال اساں انہیں ڄلدے پئے ہیں۔ اے سامݨے ہی ٻیٹھی ہے، خون چیک کرݨ والے آئے ودن ڈاکٹر ہسپتال دے وچ، اے گھندے پئے اتھیں کر خون۔ نشتر ہسپتال دے وچ آئے ودن۔ اے خون گھنݨ آئے ودن تے جیڑھے خون ݙیندے۔ یار وزن اتنا زیادہ تھا کہ نہیں تو زیادہ تھا۔ اساں اپݨا اتھاں کریندے پئے وزن چیک۔ کی وزن ساݙا ہے؟ 56 کلو وزن ہے ساݙا۔ چنڳا بھلا وزن ساݙا تھی ڳئے، 56 کلو وزن تھی ڳئے۔ دوست ساݙا ہک ݙیندا پئے خون، محمد جیڑھا ہے نا معاذ درگھ۔ اے تے ٻیا ہک اوپر ݙٹھے وے، مولوی صاحب چیک اپ تھیندا پئے۔ اے ہݨ خون ݙیندا پئے تے اساں جیڑھا ہے نا ول ویندے پئے ہیں ٻاہروں۔ اے فائنلی ہݨ اساں اپݨے ڈیپارٹمنٹ دے ٻاہر آ ڳئے ہیں تے روانہ کیݙے ہیں؟ جناح آڈیٹوریم دے وچ۔ اے کھڑی ہے نشتر ہسپتال والیں دی گݙی، جیڑھے ڈاکٹر ہن اتھیں کر ہندو تے آئے ودن۔ اے ہݨ اساں روانے تھئے وینے ہیں تے سامݨے ݙیہدے پئے وے۔ اے کاراں آئیاں کھڑے ہن، موٹر سائیکل آئے کھڑے ہن تے سارا رش لڳا پئے۔ رش لڳا پئے۔ سامݨے ݙٹھے وے بندے ویندے پئن تے کجھ آندے ہی پئن۔ اساں وی روانے تھئے ودے ہیں تے ہݨ ہیں پہنچݨ والے۔ اے ݙیکھو تساں، جیڑھے تے کوئی تے ڈاکٹر بݨدے پئن تے کوئی ادیب بݨدے پئن تے کوئی کیا بݨدے پئن۔ روانے ہیں اساں وی، تھوڑی دیر تک پہنچ وینے ہیں۔ فی الحال تساں اے ماحول ݙیکھو جو رستے دے وچ کیا کیا ماحول پیش آندا پئے۔ اے ول دوست میݙے ودن تھے چار پنج۔ اے ݙیکھو مخلوق ادھی ٻاہروں آئی کھڑی ہے تے ادھی اندر ودی ہے تھئی۔ کوئی آندے پئن تے کوئی ویندے پئن۔ اے فائنلی ہݨ اساں جیڑھا ہے نا آ ڳئے اتھاں کر جناح آڈیٹوریم دے ٻاہر سامݨے۔ اے ݙیکھو اتھوں دا ماحول۔ جیڑھے بندے آئے کھڑے نے انہیں دیاں گݙیاں کھڑیاں تھیاں۔ اے سامݨے ہے جناح آڈیٹوریم یونیورسٹی دا، ہیندے وچ اے ݙیکھو بندے آندے وی پئن تے ویندے وی پئن۔ رش وݙا ہے، لیکن اساں ایݙو ولے رستے کنے ویندے پئے ہیں۔ اے ݙیکھو، اساں جناح آڈیٹوریم دے اندر داخل تھیندے پئے ہیں۔ اے پچھوں میرے پٹھے ودن تے پچھے میرے کوں تساں ݙیکھو، مزہ نہ آوے ویڈیو دا، پیسے واپس۔ اے جناح آڈیٹوریم ہے وے، اے وے اوندا گیٹ۔ ہݨ اندروں اساں انٹر تھیندے پئے ہیں۔ آ ڳئے، پولیس والے چیکنگ کریندے پئے، چیکنگ کرا کے تے ہݨ چڑھدے پئے اساں سیڑھیاں۔ جناح آڈیٹوریم وچ۔ جناح آڈیٹوریم دے وچ ہݨ اساں سیڑھیاں چڑھدے پئے ہیں۔ اے ݙیکھو۔ محفل میلاد ہے۔ تاں ماحول چیک کرو، پتہ لڳدے بندہ اسمبلی ہال وچ آ ڳئے۔ اے مولوی صاحب پڑھدے پئن۔ اے ہݨ اندر ساکوں سݙی۔ فائنلی اساں جناح جیسس کا محمد صلی اللہ علیہ وسلم۔ تعلیمات اسلامی پر کہ کامل مسلمان وہ ہے کہ جس کے ہاتھ اور جس کی زبان سے دوسرے مسلمان محفوظ رہیں۔ اسلام کی تعلیمات، جب آپ سیرت طیبہ کا مطالعہ کرتے ہیں، رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضرات صحابہ علیہم الرضوان، ان پر عرصہ حیات کو تنگ کیا غیر مسلموں نے، ان کا جینا دوبھر کر دیا، ان پر جنگیں مسلط کی، لیکن جب فاتح کی حیثیت سے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکۃ المکرمہ میں تشریف لائے تو سر اقدس عاجزی اور انکسار کے ساتھ جھکا ہوا تھا۔ وہ تمام مجرمین کہ جنہوں نے آپ کو شہید کرنے کی کوشش کی، جنہوں نے آپ پر جنگ مسلط کرنے کی کوششیں کی، جنہوں نے آپ کے صحابہ کو شہید کیا، وہ اپنے سر جھکائے کھڑے تھے۔ اب رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، فرمایا کہ جو ابو سفیان کے گھر چلا جائے، اس کے لیے امان ہے، جو خانہ کعبہ میں داخل ہو جائے، اس کے لیے امان ہے، جو اپنے گھر کا دروازہ بند کر لے، اس کے لیے امان ہے۔ اور پھر ایک آدمی پیغام لوگوں کو دیا کہ اتنے بڑے جان کے دشمنوں کو رسول اللہ صلی اے اساں آئے ٻئے رستے کنے ہاسے تے ویندے ہݨ ٻئے رستے کنے پئے ہیں۔ مدد کرنے کا۔